em li îro cilemêrgê li gundê mêrxasa, gundê mîra, gundê gernasiyê li gundê bayê ne. Gundê bayê milekî dike aliyê ku çiyayê dawiya çiyayê qatoy. Lê hemberî wê çiyayê gernasiyê, çiyayê serbilind ber pêşa çiyayê simbilî. Em ê niha gav bi gav ber bi ku çiyayê bayê herin ka bo jiyanê çi derkeve rast. Bele temaşan elheja bajarê xemgîn, bajarê bextewar, bajarê ku xuy êş, bajarê ku bi gernas, bajarê ku mêrxas. Bo cilemêrgê hûn çi bêjin jî lê têt? Jiyana cilemêrgê gelek tij ye, ber wê yekê em jî nehatine gundekî cilemêrgê li gundê bayê. Bextewarîke ku zêde û ser bayê ye, derdora ye hemû çiyayê ku serbilindin, bin pêşe çiyayê simbilîn em niha. Gundê bayê em bûne mêvanê Mamê Sadiq. Em ê wî pirsin ka jiyana bayê û xwezaya wê, ka jiyana Mamê Sadiq jî ça derbas bî, em ê wî pirsin. Em ê bo jiyanê, bo lorînê, bo axîna wê, bo me çi parve bikim ê bêjnevîd. Mamê Sadiq merheba. Eyvallah, xwedî ji te razî bîd. Gelek sal, spas dikim. Em bu mêvandariya we jî spas. Gelek xêratî nasar. Mêvandariya gelek qedir qîmet û tu jî û sav bin. Ez hez dikim mamo, em hêdî ku dest axiftina xwe bikin, ez we bextewar dibînim. Ber çi? Bêguman ku jiyana we da zêde ku êş çêbiye. Bêguman ku jiyana we da ser êşê zêde zêde ve. Lê hûn hê jî serbilindin, hûn hê jî serpiyanin. Bale. Ew besî me ye, ew hetanê ku dawiya jiyanê ew besî me ye, hûn zêde zêde xuyê vê nirxîne. Merî wekî ez we jî pîroz dikim. Ez hez dikim tu hinekî ser jiyana gundê bayê bû me bes bikî. Hingî hûn bin pêşa çiyayê simbilin. Derdora hemû çiyayê ku serbilindin. Bale. Hinekî ha ez hez dikim ber bi ku behsa ku endama wan çiya û berjêr ber nav jiyana gundê bayê. Adı beyi ki bahsi kelo boye bir kere. Kelo boye cihye mirak o bir. Duman dur etti hemen tercih ya. Aslanki ya. Çünkü az nasıl hengi bir çıktı. Zamanı babkol etme bu mad gütten hatta zamanı macini ne. Tarih hava da. Ne ha ve gove zivişkona ove jille ya. Ve gove jille. Hey, ne olsun. Vali. Buriyet pıraket ovet ben. Bukhat ben avu derin. Hinde rodbin golo amde kelo boy xrobke. Hindi hone nasho mire bin nakore mire kele. Mire robi hoşo dehilke tayki deli dut. Aya jashin biz zabi. Nazoni de kopkan robi avşir dekra amona ki umre to zamona. Av işo jahat donosa toqa ke peçove ta nove urdi. O hu ki jahat hu ki şiret hu. جی بهی ببین بعدم زنام ای لوله ملی را سالود گونه بچیک بچوک گل بچکه توی دهی کابانت کرد هن دیهانه نشون چه تایی بیلی بکن امه او ساد بی سال بی او جی گونگه ما بی جا او بحث بو بابه خواد که بابه او جی بومد گودن او تاری هن دیهانه نشون چه لی بکن او زمانه هلا بعدم چون دیبه مثلا جیانو گنده که اول یا کلی خلاص داوم آنها شنده است. چرا که آن زدن اگر کی کجلا میرد وین هنگی میرتی نه بیرام روف. نهایی هند. میره جلا میری که زد زد نه. آره. بچه. نه گنده. آره نه گنده چی بره چه ترپون چنابی تو ترپون ازون. آره. دوست هابین حسون هابین با ما دوست پاپی و تیشت کردن ما دوست با دو گود دوی تلون آمازرو ما اودی نجنی راشی که این ما راشی که تقویت دارین ملک که این ملکی که تقویت ما دارین توی نام ملت خواب کلیت خواب ما چیت کردن و گفت که دام خواد چینه سه زوزانه خواب و ده ما گیاه خواد تینون
یه سات بازه، یه دو سات بازه، یه سه سات بازه. گرگ جیانو خواه دا باستیم. او جا همه باستانو کولو با خالو باشتیم. پایمازم دیوار نوار نوار نه به مرطال چلگزم هر روز جاروار نه نطرف مونت بازم دیوار نوار نوار نه سرک قرقش آمازم هر روز جاروار نه تیمز یعنی و لوده گیها و ندینانه گل نه ساد زوزان ها بود لوده گیها نه اگیوه خواه همه مزوزان ها دوید مزوزان ها دوتین ها خواهی هنگه امکانه تعربان ره کچنه بی همه من مره ره بد که بیکا مره ما بر که حتان چون ما کولا اکید اواز جیبا دیا پلت که اکید کشا این تیپا حیوان زمان ما واسه بی یکی خود یکی هم که پیاران، علی خوبتران، عربان اچنه او زمان، حاد بو زمان ترپانه ترپانه، ما ترپان چرکستان تینان، قطان دوچیرو که زانه ما گیاد دستاویت ترپانه افسانات بو ملیان روبین گولا هم گولا ده پیل گولا هیلان دستاوی نه هستران یه چهار هسته های، یه دو هسته های هسته ها بکشون ما جیانو خواست رو دعباس که اول زبستانو حوله ما بی و پازه ما ها تسه جیانو کلانه ما کلان یه دو گاه های، یه چه گاه های، یه هش گاه های ایشه خواهد شوله خواهد جوته خواهد پید کن چاندنیت خواهد کن توربه ما نزانی چیه ما دخلی خواهد گیرد کن حیانو با جنجه فلان چنه بی و زمانه صابومه ایش چنه بی ما حیانو با گیرد کن پیشتی اینگو ما دو با با حتو با دیما بلند که با کودی چو با دخل دیما با پیشتی اینگو دیما اینو با تمیز که با پویزی آش هبین آش با ما خوشت کن ما بهستاد کن به نا آش کن آر بوزوستان حتو بخور یه ده چوپ های یه پینچ چوپ های گره ایال خواد برن ما بیست چو چوپ دخل مد به نا آش بزو تیامتی حتو بخور ام هفته و تشت نفیس بید مولو ما مولو هر خدا 650 مهن ما هد اره والله هم مولک بید هم ام مولک بید وقتی دادتید هم اردی بید اره والله ها ما سه گوبه جه ها بید گوبه جه 120 متر دهش 120 متر جه بده 120 متر جه بانه ما گوبه تو های ما ببرای ظلامون های چو بکه هکی ما ادای خواست و دار پاس که حتی چو او جیچو ها تا زمانه گنج ها گنج یه بی معمول، یه بی سنعچی، یه بی از خلام سر دمجی های گره و بخواد کن نه پاز یه بی هلان، یکی ماه یه پنجه پازه، یه سات پازه، یه چه پازه همه او های چلی چلی همه هلان داشت همیه بعد ها اینه ایده همه ها کسی ایش ها که گره بخواد کن بوان چیوید من جی پازی کبله ها بی برای همچونی چی نیچیری هست؟ همچون نه نیچیری هست نیچیری ها چه فاندر بود؟ نیچیری ها همچون ما چپه چید که نو بازید کبیاد ها هم در چپه خدا روشت من تدی اپاس کبی هاتن بر آتون تق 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 یه پی به ها دی کشتم آنو سر شید که مدی نو بود بله جیانا بری که بگو من کنه که زحمت بید در از اون بر بکوه تیک بری یا تیک بری و بر بکوه اما حتی نبگره که که چی نام خوار نیشید بله همی گل زحمت همی کشکی دور همی زحمت هم بله لی پیروزی و شابونا جیانا بری شبا اوی جیانا نو هم بنا هم بری هف تو چه دبینی گلو جیانا بری تو گل دل شاد بوی روکم بوی دل خوش بوی یعنی جیانا نها جیانا بره بو که خوشی به یک که خوش داری بی بجا بو چه حتی صبح تا دوات کرد با گوه تلی نبی حتی ایوه ایش تشول کرد با گوه تشول نبی
تو نه حتی ایواره تو شول که اوه اماله خواه تو کل کوبانو داده تو وسته هم اما دنیا خمه اگر دنیا خم نبود کیفا دنیا رو بیا همه بیا کل بیا کوبان بیا خم هر رو ایواره هر ایوه ها تا ایچو ایوه ها تا ایچو و ها پیش بین زعید بین از آشغرانو که همه پانمه هر رو جوبه چن چه حضور نمو خواست نمو کیفو بای من چیتی بین نه دوار امالا خواه هم خمه بابا بوشت خمه ای بوما صحبت ای بکر ما همده چه صحبت ای بکر صحبت یه دی نمو بای حتی صبح دریشت ما خواه چی رو دوتن ملت همه گوه خواه دوه صحبت وی او خفتنی نه اوجی نمو مقام دوتن حتی صبح گوه خواه دانه دوات بعد کرن اوجی یه دی نمو اصلا داوید از هست کم تونه که سر عردناسی و عردنگاری یا گندجی بس بگی سر که جغرافی هایید گنده باید که به کی جان ملی جلی میرگید و چقدر دوری و یکی جی گنده باید از دمون بیاد دو تاخا نه اصلا بله هنی تاخا جیره یا جورید بله بو آگاهیه یعنی او کسی که ما گهدارت کن و تماشت کن بله اوش پیزانه بین گلو گنده باید که به کی جان ملی جلی میرگید بله واته مود جلمه یه واته ملی راسته هایی تا ملی راسته واته تید ملی راسته تیتن ملی راسته اوه توقع جوره دو ایجاون ایجاون یه خونیان ها ایجی یه ملت بود همه هیوه و ما بافکین ها لوله خواه اما اوه از جیان ها همه هم دیل یه قطینین حتی که خود خود نیاد بله است اما جیان جا اوه یعنی چه دل نخواست نومد و چنین ها ام همه گوش نینی کن، موفه تکن، ملت ای کدی نه جل ای کدی گیشم خواد کن، حتی ما ای کدی کچی بود بله است جان اوه یا هم سپاستان بو میوانداری ها بله بو آخفتناته، بو صحبتناته اتا شکیت یا، مگر اشتمناته خودش در روز بود یا به جان اوه یا، جان او گنده بای حتی نم اوه گود که ایدی چو دیتن شکل نوی نه هزرامی جان نه نه تشتاق بوم یا تشتاق هم لید گرند تحمید داده است نیم تحمید داد پیشکش یا مگر بله هم برای وکی سپاس دارم بوم ایوانداری یا وجد بوم ایوانداری ما داوید تو هست که چه بیش امیدی بیوش خاطره خود یعنی بوم ایوانداری ما اب امید جن میواند خوابیه روز و امر رو بیه حتی نه منانه خود دعا صد میوان بین یک بیت لوله ما آت کتابه هم دیوی میوانه خوره بیخی سافر آزد حتی بگوی جی خود تعالی هم نهی لینه باشد دلگرمی ها و گلی جلمی رگی همی وایه همه اکثری وایه اکثری وایه نه بگو به همه بیرا من بره او تیل مو تیل جلمی چونه بی مولا سعید آقا بی مولا حجی پی میز بی مولا حجی حسینه بایی بی او او تیلیت گنده بی هسته تینان، گا تینان، چل تینان، بایس خیران مگیه میوان ها جی آیرید دلی میوان ده تو بنا جو مد و حیونه تون هستری تون حتی که به هوای خواهد کن بای خواهد بود کن زبستان خواهد بود زبستان خواهد بین چون بله است اول جه اول او تلید ما بای او بین بله است سپاست کنیم گلنگ صاحب هره اولا خودش ترازی بود بله من ها گنده باینه و بن پیش چای سر بلند چای سنبلی و پیش تامجی داوی چای قطوی امین حال گنده بای بختواری اویج با اخفن هنه که بس ها که ایش و جان اویج بکن یلیه که زده می بسا او دستان اکوان میره جلی میرگی بکن بال من ها ماموسته وصفی آقه اوجی سر دیروکا جلی میرگی سر زمان کردی سر دیروکا میرا زده زده که کدک شرین پیش لگرنه که هر ایک همه زنکریه امیوی پرسن
امی اوجو روشا میرین جلی مرگ برجر بن ورن سر دیروکا بای پشتی ویجی سر جیانا جلی مرگ و گنده بای بکن ما مستم مرحبا گیر اصابه مرحبا دوباره خیر هاتون آواد دکن و سر کفتن اجی کاری و اجی دخوازم سپاس دارم ما مسته تجی بومیوانداریا تم طایبت سپاس دارم بروی اکی امشینه گی بختوارن هم هم بونه میوانه گنده بای یکی جی که آگاهی و کداته که پیروز دیوانا بومه پارو بکی بختواری همه دمیج اوه از حضر کمش کرتای بسری دا امنه که بسا وکی کد بجین جلی مرک بختواری های تنی سر که خوزای نینه سر مرخاصی گرناسی نینه جلی مرک گله تشتا که بختواره هنگی بری خودی بر بکن ملی اوینی جنبلی و بنفشان آرینج بریه بر بکن مروفین که نافدار احمد خانی اوج بریه خوزا کتی زمان هنگی عزمان نای تری ناکت کتو بینی زمان پیف گوتن گیم دمینن لی تشتکی دنج ها یا که سر جلی مرگی او میرین میران یعنی وکی دو حکاری و میر تیند بیرا مروف سا حس کم تونه که بسا که میری جلی مرگی بکید بله راستی جلی مرگ ده هر آلیه خواه دا دولمه ده چانده خواه زمانه خواه گونه شو پیین خواه جهه که باجره که هری قدیم و دولمه ده دناوا روپلین دیروکی دا جی جایی پر گرینگ دیگره سه و پنج میرن جلی مرگ حکمداری لسر حکار یکی راستی دمکو هم بیشین جلی مرگ باجه رویه حکاری بکشتیه حرم کم از نلاس حرم حکاری حرم الویده حکاری امتکارین بیشین یعنی بنگه که میرن هکاری جلی مرگ بنگه که میرانه دم دم نویس کارانجی آنی نزمان دم دم نواندوان الباکی جیبونه لوستانی جیبونه کلها خوشه بی جیبونه حتی وستان وانه جی گره دایی جلی مرگ بویا لیبل بنگه هیوان جلی مرگ رونشتینه شاختوان بلاوی هکاری بونه نه ام کو لگنده باینه ام تخازن سر کله ها باه جی هنگ تشتان بینا شاخ اگی جی بله شاخ اگی جی کله ها کی ببون اما مستد پیشی هاوی هم گله کس لوی در اینه که آگاهی خواه نگی شاش دکن اما وی آگاهی تام زلال بکن بله جلی مرک ایرو ناوی باجر خویه بله نو سال بله ناوی حکاریش کردیه نه به ترکیه کردیه هر کاری کردیه نوی حرمه نه اصلا بله وقتا نوی حکاریت بیاد تا دوباره از هست که تو اوجی ممتنش کش بکی پشتی ود دست دیروز کرد کلی بکی نوی خواجی جهر کاری ندیگره یعنی لهمبری ایریشن در دوران همبرین ایریشن نیارن خواه هر دم کاری خواه به پارزن جخواه جهوی جهه کی پر جبو پاراستن جهه کی پر یعنی هزه یعنی جهه ویجی جهه پاراستن هر کاری نیانتای هر کاری آخا بپارزن جبونوه گوتینه هر کاری ولات هر کاریان دمکی گوتینه ولات هر کاریان بله از بله امنا های دید بود دست به بله. دیرو که کلای باید جبونه که هم گنده باهنه کلاها ها باید قاسی حد هشت کیلومتران دوری باجر کلک باجر جلی مرگیه اف کلاها ها جی جه زناره که پیکته جه زناره که خوزایی پیکته ده هری دمه دا میماریاوه جی هیا یعنی اندازیاوه جی هیا بویا وقتا که دا دمه که دیروکی دا میماریاوه جی تیزانین که کورین گرده و خرج خراسان دواره که حاطیه چه کرن نجاره که آوهی حاطیه چه کرن از بین ناب آگاهیه و بیرانینه و دا اولی که آوای کریه است تیزانی که سر دما ملک بگی پر آنی گلک جبو کله ها جلی مرگ کله ها بای بکو جبو گل شارستانی آن ملوانی کریه لی زیدهی جوان میرین حکاری ملک بگی حکمداری آخوا بوراندی الکله بای سر دما ملک بگید بجن آوای حاطیه
آواهی سازی هاتیه چی کرن ملک بگی جوخه کوری زاهید بگیه دنوا میرین جوله مرگای ایکو هری حکمداری دوم درشکیری جی زاهید بگیه قاسی 6 سالان حکمداری خال گله ها جوله مرگی براندیه یعنی حکمداری خال سر گله هکاریه کرینه کوریوی از ملک بگی کوری زاهید بگیه او کلا باه رونشتیه بزیدهی او لمایه کلا ها باه مگو جهه کی پر آسه پر بو پاراستن جهه کی پر گرینگه یعنی بو آلی روش آوای باجر مروفتکاره بیجه انیه که هری هیزه کلا ها باه هم بری ایریشن در دوران ایش بناوی جی که لها بای خودی گریبی یک پرانست ابرو بهارم لوله لوله دیسا بهارم لوله وای ظالم ابرو بهارم لوله لوله دیسا بهارم لوله وای ظالم باران ای باری بلوله لوله غشاندن از هست که من که اون بسا که به هم با عرد ناسیا بای نکجه بسا که خوزای وی بکن بله جوخه گونده بای هون دبین نجه که پر خوشه یعنی کوچبر نبویه دوین دمین پیشی دا دمین کوچبریه جی ایش بکو نیزی که باجره گیره دایی باجره که اونار یا خواهد دو میتن یعنی خلکی وی جی چاند آخواهد پارزن که دا خواه شول خواه لسر کمنا شوریا شوپیا کمناره ده پاریزن جیانا خالی در باستکن آلی ام بیجین خودان کنا سوالان جی جهه کی پر گرینگه زوزانین خواهجی هنه آلی چای کاتو مگو زوزان پر خواهجی هنه دچنه زوزانان هاوینان زفستان هیلویره پازی سوالین خودان دکن گنده بای سر چند خواه ماینه سر گونه شوپی خواهین بره ماینه جه که راستی پر خوشه هر چار آلیتوی چیانه گله کس چی او هر چار آلیه که چیا واشی رو بد کنده بین هر چار آلیه جلن مرگی چیانه گلو اون خوزانه که گله باجرین وی حرمی به چندو به نیرینین بون رامانین گلندن هاتی اسمیل کرد. یعنی او جاره نجرا به اولی دست بکنه، نجرا به آبوری دست بکنه. لید به هر چهار آلی حکاری جلو میرگی چیانه نهش تا اسمیل واره بکوید. راستیه که. اه. و نهش تی جی چند دویش ده بچه دورا. بله. یعنی او پاراستن یا هر چهار آلی اون چیه؟ بله. امنه که سر اسیمیلاسیون ها هنه که گشتی بکن پشتی وانه سر جلن مرگی چا پاراستیه گلو؟ بله جو خد دمو تول روپل دیرو که دنری هر پر لهمبر ایریشن دشمنان حکار رو برو مایا بطایباتی جلن مرگی که تخوزای خدا افچیوین پر جهاتی هنه پر خوش هنه جبو آلیه پاراستنه دا جبو چیان قرداره گل جلن مرگی دیرو که خدا جی بو آلیه پاراستنه داشت بو چیان قردار مایه برکو جهوه بو پاراستنه چیاویت پر گنجاون دم دم اریش سرحات نکرن چت آلیه اولی دا چت آلیه اشایری دا چر آلیه جواکی دا آلیه سیاسی دا هر آوائی و اریش سر هکاری حاتی نکرن سر هکاری لبره الهم بری هر ایریش که جید کاری نخواه پاراستی نه مگو تیشی شخواه نوی خواه جید دیده کرده اتا امتکارین بیجین ایریش که صفویان جی آلیه روش حالات و حاطیه بو سر حکاریه یک جید آلیه بوتان و جی گوره و بریا حکاریه یا عباسیان بخنه دسته خواه دا یلی مامسته احسان جید ورید پرتوکو خواه دا تین تزمان الورید دا نکاری نه که حکاریه بخن ره و بریا حکاریه هری دایی ات کم نسر ریبازت حیلان سر ریباز حیلان ده سکنن جارا یکمین دیروک حکاریه دا
جلمرگه تیتا ستاندن جبو دمکه او جی هکاری پر جبو اولی خواه جبو اولی خواه یک قدیم پر باورمن بون روژه که چارشم دا آگاهی دنه میره جلمرگه بین روژه چارشم ام خونه نارشین چارشم روژه که پیروزه او جید بینه باشه به وی آوایی افتایمان نابرا که چه؟ نابرا میره صفاییان و یه هکاریان میره دنبلیان جی ریوه بریا بوتان جی بیده می دنبلی بونه دنبلی ویده می آلیکاریه ددن صفاییان حتی تحمز شاه تحمز دویم از بارم تیمز خان کردن گوتیه تیمز صفایی اونتن به وی آلی افسران اکواز تایمازن ویرتید بله ویرتیدن او به وی آوائی هری دایی دما که نشانه بستین ایریشا یکمین ایریشا دویمین او ریبازن حیلان اخستنه پیش سروان ریباز حیلان سکنین و هکاریان گود راست روژا پیروز هکاری تولی وی پیمانه بون میره هکاریان بانگ انیت شرکرن گو روژا چارشم ام دوی خونه نریجن ام کار آماده کاری آخواه بکن و خارن و ششتن و وشتن بکن ام انیین چپر خواه انیین خواه بردن به وی آوائی او نشکه دا سرداتن انیتان گرن و شرکی به هم پاچه دبید ایریشکی مازن تین نسر ریوه بریا عباسیان سردما ازدین شیر بو اوه ازدین شیر میره دیلی مرگه ازدین شیر بیداره راد قطعین سرگون دکندش در چشامه دیرو که در گل ازدین شیر هنه اوه ازدین شیر هنه که زلال کن گلو یه بوتیه یه باشوره یه جلمرگه جخواه ازدین شیره حتی دو ازدین شیر جلمرگه هبونه میرین جلمرگه ازدین شیر هکاری بیه اوه دچه شامه ده مکلوری دمینه بازرگان آسوریان نه که ازدین شیره گل خلافه نه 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 ازدین شیر شخواه وید ست سالا داویه ازدین شیر بوتی در دور حسادیه ازدار حسادیه اوه هم بیشن دیروک 1386 بویره ده قومه ادویره دا ازدین شیر جی راستا عبیدی تین راستا سر بازرگان آسوریان تین روشا جلمرگی جی پرسکت بیشی جلمرگی چه حاله رادستی ریوه بریا دنبلیان بونا یا نه بیشتی نه والا گلی جلمرگی جوخه را دستی چی کسی نبینه دیروکا خواه داشتی حاطی نخواپاندن شخواه و خویا ها نکارن ریوه بریا جلمرگی بکن خواه دو کلان آسه کرینه ریوه بریا دنبلیان کله ها بایه و کله ها دیزه کله ها دیزه یه که بایی گلی زاپه دا ملی زاپه الوان هر دو کلانه رونشتینه هکاریان اوان باری گلی جلمرگی نه حاطیه که خارن آوانو که دوار توانو اوی توان ببن با آسوریان دا نکرن گوتی هون ویره ناوان دا نجات اکی جدا نه ام تخازین هون بینن جل امرگی هکارین خواجه ام نخازین بینن با وریام بینای به وی آوائی دمک درباز دو بیتن ازدینشه میره جل امرگی دا خازی جی سر بازرگان آسوریان دکت بجی هون ام بین اویره هند کارن با ما حالی کاریه که بکن بشتی بله ام تخازین جخواه جل امرگی او نکارن ری ببن ملت جل امرگی جی رادستی وان نابه او جی تین اوی داره پینجی میرین بجاره جی بو کله ها بایه پینجی آنجی جی بو کله ها دیزه یعنی کله ها دیزه آماده دکت روژه که و ازدین شیر دی بیشی چاوه من روژه که چارشنبی برزکیه دوی در روژه که چارشنبه ام گله بستین نوه گله هنوخه دوی آوائی
کاری خود دکن شورین خواه شروع رمانت خود کنه کاید دوران را کنه جهالت کاید را شورین خواه جنگی و رمانان و چکین خواه جنگی برگوز و پوشی و کلاب درسو که آسوریان برخواه دکن به حجت آسوریان اوجیدگل کسین آسوری که کاری که لحان دکن تاویان سرد کبنا کلی نشکی دا شوریت خواد کشن، رمانیت خواد کشن دزدن شهری ریو بریا دنبلیان دی کلها بای دا تاو دی کشن کلها دی زید آجی روژه که چارشنبه کلها این خواد استینن پشتی کستانده جاره دی ازدین شهر ریو بریا حکاری تاو گازی دی کتا کلها جل امریکی دی بیشن که امچاوا پیمانه که وصانف خواد چکن که حیاکو دیروکا دنیای هبه هیاکو هکاری هبه نه و خاپاندن جاره ایدی که نه و خاپاندن بیجن دنگ بیجان اوروله ورگیرتیا لوی داره دنگ بیجان اوروله ورگیرتیا تا نو آوازه خدا او شوازه پیکینان گود که ام دیروکا چاند خدا که ام آلیه راسته و نه لیزن لیزو خواه اخستر خیچه بی سوند خارینه به کتاب خواهی قدیم و پیروز گودینه ام سونده دخواهیم به آوسته ناره قسم رخی راسته ام سونده هکاریان حجید لی چیروکا لیستکا ملی چپی اوه اوه یعنی گودنه حتی نکن طلاخون نهلدن اه امی ملی چپی هر اینان و اینان و گودی حتا که ام حیفا خواه نهلدن ام به ملی راست ناش. این ها گویند. ای که کلاها دزه یا و بای کتنه که هنی شکل آسوریا او ارش او ارتش یا کی بو تام به ناوی زلالی هم بیجن او ارتش یا کی بو او که کلاستان دنه او یا صفوی هم بو آلی روشحالات ایران صفوی هم بو او یا بوتان هر دو جی بینه هزه که هف پار او ایری سرحکار یکیرن یعنی بوتان جی هاری که بوتان جی بدمه ریوه بریان جراد گوتن ریوه بریاد دنبلیان گوتنه که وان هند بین میوانه که بومه یکه صد میوانش بومه یکه راسته. یعنی خارن و خارن وان میوان داری بله. وان دوی بومه یکه بله یکه گله که ها دلگرم بد بله گله جلی امرگی تند بی میوان نا محاوینه وکی ما گهای خود چنی ما دگو اف گهای جی بو آجال میوانه بله. یعنی دباره دباره جی جداد بله. کرد بله گله که ها به یعنی که دلسوز به، دلگرم به، دلشاد به، گله که ها اما آگاهی بلا بری راسته جلی میری خوشی تو وکی که عردنگاری های تو بردناسی های دبینید نیوی وانید و شرنخی اپی عرد بلی. و باشورا کردستان ایرو که هنگی بتلیسی، ایرو که ملک هنگی سیرتی و جلی میری خوه احتانی گوهر و شمزینان به حرمی گل جیک فرایا بله نه وصا بله بعد ناسی بعد گل بله او گل خویه و نرخیه خویه و رومانیه خویه و حزریه او دیروک او عرد چه چه و ها پچوک ما چه تا کرد کرن و تنگ کرن بگو ما خواهینتی ها بله او دیجی خواهینتی بله یعنی ده نوا رو پلین دیروکی دا هر وحا ده نوا پلین فرمانان دا هر دم بخواه کرینه آرمانچ که گلی هکاری خلاص بکن جبووه جی گلی هکاری اوقاز جی هز بویا یعنی هز آخواه جی جوه گرتی هم مگود آلیه که دا جی خوزای آخواه آلیه که دا جی لهمبری پاراستن پر تدبیر خواه بیا ربازن خواه بینه آماده کاری خواه بیا اوه دیجی خواتین تزمان نویسکار سیاح دیپلومات که انگلیز جیراد بیجن آوستا لایارد لایارد جی گره که ویچید بیتن بوان دوران بیجیتن
و بحثا میوان پروری کریا بجیتن ام گلک دوری دنیای گری ما چه در چه گل موکی گلی حکاری ولا مگلی وکی گلی حکاری میوان پرور ندیتن یعنی بجی بو میوان پروری ام لی حیران بونه ام بونه میوان انوان یعنی پر شرط تنگاسی ها ویدمی در دور 300-300 سال سردما نورالله بگی بیا بارم میره حکاریان بجیتن گله بحثا میوان پروریا هکاری دکه این هکاری تاوی هر تشتی جاره دیتر خواه پاراستی هل هم بری هر ایریشکی هم بری هر فرمانه که دا جاره دیتر خواه پاراستی نه تون هل کش جای هکاری بگری تو دلوی داره کازکه که بینی تو دل سر جای کش جای بگری تو دلوی داره تو ده یعنی ده بینی که ویره اینی یکی پاراسته نبیه ویره جیانه که بیه ویره گرناسیه که بیه هبو یه بله این ویره تکاری پیدا بکه ایوان که نشو بیه بله از بینی پاروکنه که آگاهیه تا این بایه که طایبت سپاسدارن که یک تا بومه پاروکنه جی گله به نرخ بون گله هجا بون از داویه ده حزده کم که تو جی سر هم دیروکا بگل هم دیروکا یا جلن میرگید هم برکو فولکلوری برکو زمان برکو چند و هنری تا پیش لگرنی تا از باورم کلی که دکش شدینن تا گل او خبات خونی بنرخ تا خسته پرتوک او خبات روشد خبات تم نی کرتای نک بساویش بکن بله لی کلی نیم بریا بریا استران و آوازان و ام هنک کترن اف کار لی کولین جی ما لی کولین کر سر بستران و آواز ما بحث میرین جول امرگی کرشتا همان همان توا یا میرین جول امرگی استران و آواز بهات نگوتن سر شر شر جنگان بید لسر شرط دم بید لسر خواه پاراستن بید لسر چانده بید سر میران هاتی نگوتن استران و آواز ام جی بری آوان استران و آوازان کتر نوان خباتان همه خباتا که دم دریش کر بریا 7 سال همه دست پی کر ام گلک دورین باجرین دیجی چونه ام گلک ام بیجین دورین دولت جیرانجی چونه جی بوان خباتان ام چونه آلی روجهالات بریا 6 سال ام چونه آلی روژ آوا میتونه باشور با کرد آجی خبات ما پیش کردن ما خبات سرستران و آوازان بری آستران و آوازان گهشن هنک انجامن پر دولمند هم کتران آف کار دیروک داجی هری دمی دا پر توکا ما نهل بر چاپه یا بارم قاسی 20 روژ هم پیشی هم به درکه مروفت کار سر پرتوکی دماکو در کرد نام پرتوکا تا چیه؟ ویش بجه بلا تماشا مانی نام پرتوکی 40 کلات این کردستانه شو همت ناوروکای داجی ما اینا زمان ما گوتیا لکردستان پر کلات هنه لبلی کومستران و آواز و سرپیهاتی سر گوت لپیدا کرن سر 40 کلاتان امش باورم که پرتوکا که گله که به نرخ هجابه لوی داری و آخفتنا ما ناوی دو کسی که نافدار در باز بو یک مماسته احسان جلمیر که ام سلاوی خوی را دشینن یکی جی که خوی چپخانه که سیستاوی بریز قحر باته مماسته اموجی سلاو تکر بله مماسته نزیر مماسته اکرام گله اخباتی هم گله که به نرخ از گله ده عجبینم بروی اکی هم وناج سلاو و حرمت خوشمون بو اندشینن ام بو وجه گل سپاس دارم گل سلام بو میوان داری و بو پاروکن آگاهی و صاحب سپاس گنده میرخاصا و گنده گرناسیه گنده بای بو جیان پاروکرنامه حاقاست امه هدیدی خاطر خواه
و چیای سر بلند و سر فراز لسن بلی من خاطره خلی خواست به هیوی و باوریه به هفدیتنا برنامه کدن خباش منی رندمان لخواست.